She's Jamila. 有人。 She's Jamila. 有人。 مئا پهرين ڏند ته وجهڙا پوء هين هين ڪر. 有人。 رمو پاڻ ڪيسين تاڻي اسان لڪي لڪي ملنداسين. پنهنجي مائٽن سان ڳالهه ڪر نه تون. اڙي جميلا توکي خبر ناهي منهنجي پيء جي صفا جلاد آ جلاد. هو ائين پنهنجي رشتي جي لاء ڪڏهن به راضي ڪونه ٿيندو. ان کي ڪيئن مڃايان مان؟ آخر ڪيسين تاڻي اسان لڪي لڪي ائين ملنداسين. مان ته چوان ٿي پنهنجي گهر وارن سان ڳالهه ڪر. She's Jamila. مون کان ائين صبر ڪونه ٿو ٿئي. جميلا جميلا تون سمجهه ڳالهه کي. ٿورڙو توکي صبر ڪرڻو پوندو. جيستاني مان پنهنجي گهر وارن کي راضي ڪيان، تيستاني پاڻ کي ائين ئي ملڻو پوندو. باقي رهي ڳالهه تنهنجي صبر جي، اهو هينئر ته مان به ته توسان گڏ آهيان نه، باقي ٽينشن ڇا جو اٿئي؟ چڙ يار رمو، تون ڪنهن جي ڳالهه کي سمجهه. جي اگر تون پنهنجي پيء سان ڳالهه نٿو ڪرين ته پوء مون کي اجازت ڏي، مان تنهنجي پيء سان ڳالهايان ٿي. صحيح ٻڌاء ته پوء وارو ڪر، مون واري پيء کي تون راضي ڪر، پوء پاڻ جلدي شادي ڪنداسين. هينئر ويٺو هوندو گهر. هل ڀلا هينئر هلي ڳالهائيس. ها هل هينئر ڏسون ٿا توهارو پيء ڪيئن نٿو راضي ٿئي. ها هل. هل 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 هل. ڳالهه ٻڌ جميلا، مون واري پيء سان ٺڪي ٺوڪي ڳالهائجان. ها مان پاڻهي ڳالهائينديمانس، تون رڳي هل. الائي ڪيڏي مھل ٻوڙي ڳالھائيندس، ڪلاڪ ٿي ويو آ ائين وڃي ويھي رھي ٿس. ڪلاڪ ٿيو آ نه ڪجهه ڳالھائين ٿي نه ٻولھائين ٿي، ڀلا ٻڌاء ڪيئن اچڻ ٿيو آ؟ She's Jamila. منھنجي نه شاديء جي عمر ٿي وئي آ ۽ مان شادي ڪرڻ ٿي چاھيان. ڇا چئي؟ جيڪو توهان ٻڌو، منهنجي شاديء جي عمر ٿي وئي آهي، مان شادي ڪرڻ ٿي چاهيان. منهنجي ته شادي ٿيل آ، جي ٻي شادي مان توسان ڪندس توکي اعتراض ته ڪونه ٿيندو؟ ٻي شادي مون سان؟ اهو ڇا پيو چئين چاچا؟ تو جي چيو شادي ڪرڻي آ مون کي. شادي ته مان ڪندس، پر توهان سان نه. مان رمو سان شادي ڪندم. منهنجو وڏو ان سان پيار آ ۽ اهو رشتو توهان قبول ڪيو. ڇا چئي؟ رموء سان؟ ها رمو، جيڪو توهان جو پٽ آ. ها رمو؟ رمو ته منهنجو پٽ نه آهي. ان کي مان ڪچري تي ڍير تان کڻي آيس، ان کي ننڍڙو ڪري مون نپايو آ.